wararka national and international news halkaas ayaan ku soo afjarayaa waxaan ugu dambeeyaa dhanka arrimaha bulshada maalmihii ugu dambeeyay asxaabey waxaa jirtay dad badan ayaa waxa iswaydinayeen dadka waxay doonayeen inay dhulkooda hooyo ay markaas fasax ay ku tagaan waa dadka Soomaaliya ama Soomaalida qof waliba tikid khayl ayuu iibsanayaa yes because waxa la galayaa xili oo holiday ay jiraan qiimaha aad u kacay waxaa kaloo lagu aaday xili xajka uu sanadkan u yahay bisha juun juulay ilaa agosto qiimaha tikidada hawadaas ayuu marayaa diyaaradaha ugu raqiisan ee haatan qofka uu Soomaali uu ku tagi karo waa ilaa 800 pound lacagta waddanka Britain waa lacag aad u badan waa diyaaradda Qatar Airways Turkish Airways iska bedda ilaa iyo 1000 ay gaaraysaa xilliga samarka sidoo kale Ethiopia Airlines oo iyadana qiimahooda ay salxumeen markaadan qabin dowlad dhexe oo aad u degan dowlad aanan awood u lahayn in ay diyaaradaha waddanka tagaya aanan ku kontrooli karin runtii dhibaatadeeda leedahay taasi waxay keentay in dowladda Qatar diyaaradda ay leeyihiin oo Qatar Airways ay dadka rakaabka qaarkood ay ku xujeeyaan in warqad caruurta aad adiga dhashay oo aad dhulka hooyo aad doonayso inay reerihii ku soo yari salaamaan in ay markaasi ay xuje ay geliyaan arrintaas ayaa wasaabiyada aad aad loo soo geliyay waxaana ii suurta gashay in aan hooyo Soomaaliyeed oo cabsi weyn arrintaasi ka qabta markaasi aan wareysi la yeesho sidaad la socoteen muddo 3 maalmood ah sida wararkeen ugu dambeeyay ku jiro waxaan isku dayayay in aan qaybo badan aan ka eega arrintan iyo saameynta ay bulshada ay ku leedahay maxaase laga qaban karaa xaaladda marka heerkaas ay gaarto waxa laga qaban karaa waxa weeye qeyladahan waxa la yiraahdo waa in dhulka lala xiriira maamulka waddanka ka jira lala xiriira taasi waxay suurtagelisay maanta oo 12 bisha lixaad in arrintaasi la soo afjaro oo ay hadasho hay'adda lagu magacaabo hay'adda socdaalka iyo jinsiyadda Soomaaliya kulli calaamadeeda oo jeedina malaynaya qofka arkay nasiib waxaan u yeelanay in warqadan ahaatan aad u jeedaan runtii subaxnimadii ugu horeysay ay na soo gaartay ee gacanteeda xitaa aniga soo gashay alxamdulillaah waayo kurbada na wada hayso waxay ahayd caruurta aan halkan aan ka wadeeno in nala yiraahdo cunugaada waa in aad warqad uga qaadaa safaaradda goobta aad ku nooshahay waa warqad noocee ah oo diyaaradda iyadu maxaa shaqadeeda ka dhigay in wiil Soomaaliyeed ama hooyo Soomaaliyeed oo London ka dhaqaaqaysa una socota hooygeedii magaalada Muqdisho la yiraahdo wiilka aad wadato waxaan u baahanahay macruurta aad wadato warqad inaad nagu keento arrintaasi runtii aad aad ayaan kaga gilgilanay aad aad ayaan kaga caroonay dad badan ayaa waxay isku dayeen durbadiba in lala xiriiro waaxyada socdaalka iyo dowladda Soomaaliya ama dowladda federaalka ee Soomaaliya inay arrintan ay waxay ka ogyihiin nasiib wanaag raadin badan oo dhacday kadib maanta waxay isoo gudbiyeen warqadan oo ay markaasi preska ugu talagaleen iyada af Soomaali ah iyo iyada Ingiriis ah warqadani aan soo gaabiyo waxaa ku qoran overall waxaa ku qoran in dowladda Soomaaliya iyadoo eegaysa siiba qaybta socdaalka iyo jinsiyadda iyagoo si wanaagsan u eegayaan xaaladda dhabta ah ee wasabyada la iskugu diro oo haatan runtii faragelin weyn ku sameynaysa qofka noloshiisa waayo wasabka lagu soo diro faragelin ayuu kugu sameynayaa waad walwalaysaa qofka uu kurboonaya dad badan oo tikidhada iibsaday ayaa aad u kurbooda marka hay'addan waxa ay durbadiba ay ka soo jawaabeen xaaladdan jirto sida markaas ay dowladda Soomaaliya ay la tahay waxa ay sheegeen kadib markii aan eegnay social network waxyaabaha socda in aysan arrintaas aysan wax ka jirin laakiinse tuhun iyo tashuush ay iyaga naftigooda ay dareemeen kana socotay diyaaradda Qatar laga leeyahay warqaddan markaa waxaa la gaarsiiyey shirkadaha diyaaradaha oo idil ee markaasi dadka ka qaadaya waddankan Ingiriiska iyo meel kasta oo caalamka siiba waddanka Mareykanka oo waddamada aad looga baxay hay'adda socdaasha waxa ay tiri warqaddan waxaan aynu gaarsiinay gabi ahaan shirkada diyaaradaha iyagoo markaasi ka codsaday without condition in qofka Soomaaliyeed uu xaq u leeyahay in uu booqdo waddankiisa xitaa haddii laga rabo viisaha maadaama baasaboorada aan haysano ay yihiin baasaboora yurubiyaan ah isla markaasina dadka qaarkood aanan haysanin baasaboorada loo yaqaano dual passport baasaboorka Soomaaliga iyo kan waddanka aad ku nooshahay aadan haysanin
أيسن واحد كونديشن آه أيسن كحير كرن أي ديارة داس أي سيتوس سوق هذا كران كنا سودي كران غرامة وين إدول وين الصومالي سدوا كله وحقي كدري إن ديارة هاني أيسن إسكود دين وحيابها إهاتن أي سمين يان أي تهي رنتي وح آدي آد أفرحون إن ديارة أي جوان كجارتو أريما هذا دبدا وحيابها خاركود سيدا نوعا أو كلا وما لم يقدم بي والدين الصومالية دي آدي آد وكربودين رنتي وورخد آدي آد لوسو هبي أي رنتي نخفك دون يوحى إليهن وبساد وقارة أو رنتي قفك أوك أوغان كرو وادو جدا وحا يوسو راعيين أو كلا إن لابا وساب أو قفك والولسن أو مركز والولكو إسكاقة بحين كرو سيدو كلا ويب سايت كا أي مركز إليهن إن هيئة السعودال كا إي جنسية دا إي صوماليا أو رنتي أرنتان قيلة دانتا ننكي لانسدح دي مالمود ودب بيهي إن حتى اسمات بهين وديك قسو جواب الدولة لكن وحن آد وغفر حي نيو جنريشن كو عصوب إي صوماليا أم دولة دا فدرال كو صوماليا كجرة إن إي دربدي ونوسو جواب عليا إن وغانا وح آد آد لو فرح واي وحا نعي كرتا رجل نص صور قال عي نفتي وذين يباس مباراة يوروب تأي قبل عرورتي سيو صو فيزت كرين إيسا أنا جا فيزت كرين كرنا مركا عرين تاس الشيء كذا الكاسية كبحدي هذا دون إيسو إن أدبو خطر الكاج هويو with a condition airborne at كدكتو كدب أياد وح أسكلي بس أنت يرد أو فيجا أها ودن كان السداسي أياد كجوجي كرتا ديار ذهنا أود أملها إن يجو أنك نوع عن إيجاران السلام مركز سنة هدو ولول كاسو كوهيو فضلا لابد نمبر هل كان كوخرا ولا ما نمبر عاد وفضل وحاوي 00252611611117 عاد بوفضل دي سيدو كالي 00252611611118 ولا بد وسب هداد كوخرتو سي حالد وجرتو كل سوني دهير كاسي يقارتي إن هي أدان إيسو قد بيان حالة دربتا إيه مركز دادك إلا ولول سنايين وصفر كعرورتو ده داودي الحوكو سوق قبقبين يا سيداد لسعوتان مالميه وقدن بيه ودن كان إنجريس كداد بدن أيا وحي استعماليان عربد إن عيلك لوغو هرتغو أوقفك وعيلك إسكاقيرين كالسيدك ديجا سبحان وحان لقي سنة يدود كسعوت التلفشن هذا ميت كم إذا ودن كان إنجريس كان عربد دان أو هاد قيمه إذا أدمود إنو عيركو إسكسي شرير إلا إلا ببقل إيا لحذن إلا إلا لو بقل إيا سيدي تن بانك العاك دا ودن كان بريتن عربد دان أيا قفك مركو لو ودن روحا وبلابا يدر بيذو إنو يرى شوخو شوختان كاسي أيام دتك أنت بدل ما أنت وحالك هذا اللي مساد إفكت بيلاد هاي وقفك ما إفكت جرينا صادو عرب داس سكدرو وشيء ولي بقى لخاته أو براسيت مول حتى ويريه أي صاد إفكت لو وقفك وحنو سنية سدا سدرت هذا لابد دودة لابد نعيا هيد هنا وحي هاين قلوين كنت هاجر سنة هنيش أستا إني أرنتان إفضو ديان أو مركاسي لعقتان إلا إلا بدا بقول إسيديتك بهالك عربت جارتي إني الدولة دا إفوضية قروبنا وحي كدودية إني أرنتان إسم وناك سنين أو دادك إي قدارت إي عنان أوكي قروبك كدودة إي قدارتها عنو خوفك هاو لونغ أيو مركاسي أو عليس وسكا قدي بكرا قلوين كان وحي إليهن خوفك هالا عربت إيو وعربت ها خاتو كدبنا راشنك أو عن هاد إلي ترو أو وحا عنو يها هاد وح بالانسا إن ما دام أنا قاعد عندت صومالي النهاية لكن يا بدتك أوفويتك إني رنت إسكب ذيهن سيد الدون تبعت أوفويتك ما إن وح ولا ذل دلو يس قف ولا ب وح عنو أي كبرن صومالي أنت بنسد سير هذا ده وح عنو أي كبرن مركا عنو تانك أيام ما أها قفك إنه فريستو بريسي هي اللي بوح وكلي وعنو قفك وح كبرن أيه وح اللي يراد الدبريشنج قفك وحو راشن وآدو عنايا مركو دبريشن وكنوع دبريشن كوحو وكيانا قفك إنو سن كالكيري كرين دحلية دو حل عنايا على مدى دبريشن كوحا كم إذا قفك هبين كوحا لقيا بالله بي إتمك إنت تسوك عدو أو آد فرنجير كو نوح مو آد كرات ستا وحبا دوني ساو إن آد سكو عنتو مسا باستا دي مان تلسو الرابع أما بريسكيا وح أمبو قفك عنايا وايو مسكح دي اسم مدى لترنا أو قفك ما دام برشر كنرش وكبدية ده وحبو اسكا داخية وحبو دونو داخية
دبسكوت كاسعونا يا عانوك وعبيا شاب وعبيا لبق هذا سكر بوك درسنا يا خوفك مركان ولا شاسو كنولي قفك وحب لابي إنه ست ترتيب وفيده قفك وفيده يا وحد أركي سشاتي وكوك سيراني ساس 14 أديكو إيد ساس 18 سيجاري ساس 18 أتكتكي ساس 1920 يجاري ساس إلا حيلي قاس خوفك إسمه خبان كرو وهو أركي يا. إن لوس ويت قفك وسمي is very dangerous way. marka qoloyin kan dooda waxay leeyeen arintan way yar adag tahay laakiin waxa loo baahan yahay in qofka marku loo soo weydo sameeyay inuu waqti u helo wa inuu helo very good environment la isku fikiraya oo 24 hours fikiraya de wax buu daaqaya wax buu cunaya بسكت بو عنيا شاسك وعبيا عان بو عبيا ده برو سمي سنيا مش باش بانا سمينيا سليد ده باكبا ده حلوة دي يكون اير وحاوي يخفك surrounded difficult life ايات كجرتا هذا ما حكو سيدر ده قفو حتى عرور كوريني ده عرور تياد بيست سمينيا سا وبريس بات سمينيا سا ده لين عادت كجليسا ده قفو حب بلابيا لإنو بوف سمو وبلون عمل اوكي انا رجع قفك مركو خميس اسكا خاتو ده سايس كما كنترول كرو ده قميس كو وح وين ده نيك واحد اركي سا نيك اسكا سي فحايو ما شاء الله نم عدا اسكا يجرو سايس كي قميس كا يو سي وين السنه هبلين سيدو كلي درع مبالغ شنو بك درع سايس مالها ده هو هسعته ان شيت كلا قشتو ايش المده لا سارتو لس لقدو واسكا رقيس كا ده سايس ما كنترولا قفك وحا لو بهايا مركا وح ما حد سايس كا كو كنترول كرتا ده سروال كاغا marka surwaal gashato hoosaad ka gashato cabaayadaad qaad surwaal laakiin size-ki marba hadduu size-ki 12 uu gaaro oo 13 14 15 16 meesha 20 ku gaarto wax kuma yaalo soo celinta ayaa kugu adkaanaysa marka cirbadan la isdurayo waa cirbad muhiima laakiin waxa loo baahan yahay de qofka xitaa hadaad isdurto mis control kartaa waxaad cunto mis ilaalin kartaa هذا بيها بتصوت حلي كان كل إلها لوجر واحد قال لي أنا كوجر أنا بيشان جون جولاي أغسطس سبتمبر وأفر بلاد أدخله ده لبل لتر بيا مالك استعد لا هو لتر بيا بيا وحين نضيف نيا فات كتير هذا بدن ده وحين كنا بيا كله ليس ده اسمه ريرين بيا كله ليس أنا كشيني سمني سومالي أنا بيا كل ما بعبي كره واحد دون هذا الشيء لكن أدريست عاق وينه بيا كوجر أو لبل لتره وهاد كور ويل كي وإيه كأنه أمزن أيا لو جدا وأسك رخيص وحاق كقرن تايم كا أد عبيسو بيه تايم كا أد بيه عبيس هذا مركزي end of the tonight لما اللي تر يبر أو بي أد عبتو you will see أنا كده لهاد لي رنتي لوس ويدا سمي دحيل وحنا هنن أذن معيسن أذن معيسن ما شاء الله نم عادي أيا أنت يقبضت هي أن أندل دل يقول أنا جرني اللي تد سايس سوالك مر ولا بسروال سروال كون أيا بشنجر ده مالي مالي كم يعني هو هول الدي تجاي أيا وحنا تجي دكان ويل الأشياء أيا كذي وحوي دي سروال سايس كيرب تاليير وحنا 44 وحوي صاحب نجيسو 44 ما شاء الله كم استعمال ها وند قف كنا وجو عيلن oo maanta nin dhaqan ah ayaa waxa uu yiri ilaa iyo teed eed isticmaala dama maalinta calo xumi soo qabata waxa arkay su'aalo aad u qurux badan dukaankii aan tagayna asxaabey waa u jeed horta sida loo dhiday maasha Allah waxa weeye kana loo sweet kala maasha Allah ilaahana xafiday een runtii qalbiga ku horeeyo markaa dukaan tagto asxaabey een oo saaskaaga aad weyso waxa aad u xanuun badan ويرشي هندي ذا ندي بدن بقى هي وحنا أصحاب اللي يسوا وحنا هالإيرة هذه مركز وحي لهن ده دكان حلقة سكوية له أو واحد جريار دي قلو قدر وابا درايب السفر كوالو ديوي وحي كوي له ده دكان كس أو نرك أنت تسوق قدرته هل وقع عبر هل وقع هل وقع طلع سؤال كنوع سنة أنت تصورته أي لو قط طلع ده وما لنت خل بيك سجري وحاسير نيو وحالب بلا إن دربال لو قط طلع سما you have to think about it you have to ina joojiso biskudka tirada badan inta editing ka sameynayo ama intan tv-da wareegayo biskud iyo intaas inta lagu soo dhiga dhac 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 ma dareemays waxa dal dalay subhanallah daniku si fidaya maalintaas waxaan go'aan ku gaaray in aan loss weight aan sameeyo loss weight kiga marka aniga kaniniga macaab kaniniga kaliya u dilaya budooyinka la gado kaliya ka dilayaan waxaan waa kiimikooyin la soo raacay waxaan go'aan ku gaaray biyoon horta biyaha waa ina xoog saaraa teeda kale biskud iyo shaah waa ina joojisa
وحن حسوستا نوفمبر 3 2022 أي أهيت مركا عن بلاوي الحمد لله وحن لسجري إلى 18 كيلو وهاتن دي مركا جيت كمري ده بلاها بيسا داوة دار حليقي هور وحن يدي فوس قوبل هذا يا داواني ياكو داواني مركا جيت كمريز ده وحال دويا مركو لحد يكو حيرانتا ده بلاها سمعت كلمة هبلا مركا أنا وهبلا وعداك بقجر إشياء بقجر ده نن لحظة كحرنا يرد ديره ما شاء الله حرن بعدها ده إن ما لنت مركا لا بقبل تكسر سلاما ما لنت سد حد أديك أو حب بلا بس أنا لوس ويت سيس بس مركا سلام تبلا أي بضتها وحنا ورنيه وأنا تكسي ودا سي سلام تكوسي كورونا ومهم ده قروح ده سون قنيس ويرى إفتي ميسا أدبر إفتي ميسا مركا وحلو بهي دقف كمرك لو سويد او سمعي سايسك شوسك اذا حد تاقش اتواء ويراني مركا عافمات كاك سوهر نقترك انا قو نبرك كحانون سن ان اتاقي وحوا نقتر مكس ريسا عداني مدو اسكال الله انا اساس كو دير رأيان هين فاني قام فاني يالو مالي لنا نين قابنا نين دير باها يالو كفتبي نين دير باها اسا اصحابتا قطر وانا لعات قد كو افريا اصحابي ان قنتي انتو عروش ايجتابتي انتو علاقتا ايجتابتي ساحب لغيسو اسكو ديران نهي لكن دي تنون ايجادين تنون ايجاريه علاشانون ايجادين اهدا افرح ولي قددكو حاو مجعل خوف كرونت ايشي انتو علاش ايجتابتي ساحب next appointment مركا ايمانيس و I like to see انان اركو تنو هالكاسكا بحد ما شاء الله انينا لحظة نحرتي وحان ده وربيها وات سويد كيري الروسية ده مركان تجي قتلة أسكنة لا بد فرمارة عن سلعة ماشة تال إيموسكي يوحن عنا وايو ده ده دل دشيت ده نختار كي أسوي تيدك العليس أسكدش مركا الحمد لله 18 كيلو from November to now ده رمضان كي يغير فتو سمبوسكي يبرك للدبا يغير فكت رمضان كو خطر أديك وما نتو نسوما أهبينك وحارك أنت عرور طلف ليس تال أنا وحددت كده يجي رمضان كور طبعاً سنبوسي على عوني لك عرورت سودن كان انت عاد كاكو قستانك ودقاء عرورت ودقاء وعرور روت هو سنبوس بهربا سنبوس بهربا سنبوس كي أفر تقيسة لو سمي واي كي سدح دقيسة أدبو قانو عسانتك سنبوس كي أفر تقيسة مركي يقيسة رأي كتابتان ويكاقة تقيا مركي أدار سنبوس كي أفر تقيسة ميستا أبو إرد عنتا لوليه كي سدح دو حوكو فعنا سدح دقيسة وبقلك بقلك حبل قدهي وحوكو فعنا واقو يراد نقصي عرورت عناي لكن سي أنت هلي بكل أحد الله نجاي أفرت جيس أنت الأسكاليس ولا بسيدي ده نعلو سينا ده رأيش ما رأيش ووحي واسيب واسم السبوسكي لكن أفر جيس بوليه أو ده يسوي مالية دي لون حرست على صاحبنا أي حاجي دي سسقو شكل سنة أي واحد عادي إن ده ودن كان مركع عروفة كوران ودن كان مركع عروفة كوران ده كل جعل كيا يراني ده حاجي حاجي دي اسمه أركيا أدبي وذكته واي ده إني بسوق ده تهاجن ده ما حد وحش كان ستة أد بأدكته ده حاجيدا هذا أكفر يستوحى الجلية وري أجلس كبير كبا يجي قبلني بأخلك سوق شيء ده وحيابها إنه وحيابها جخذ الدكة كأنه خذ يوروب تا إذا شجع وحيابها وحلي ورني كم هو عرر سوماليا أو تجام سومالي لأنه تجو إنه يروق ورسد ده حاجيد هلك هذا أكفر يستو ده ويلك أو كأمره على وده ماذا حال وجهه مركب هو يده حشود درت هذا أي حتى هذا أكفر يستو أتذكرك تنين قطره أو يرش شكرا سيكون عكس أعرف تنا أتذكرك تو تعرفتك عشان إيسا ما دام عشوت هالكسب ياله وحاجة ذا أذن حد حدن كرين أي أضيقي مركزته وحو أركا دل يريد هور تاين ما عندنا بقول فكر وحي لا بدأ نويل أو صعد كبدنا ده فرق نقول ريري فرق نقول ريري وحو مدر وده آد آد آخر بوا وده هالقربات بوا هالقربات كان السيدة ده دد أقلم بعد صباح أنا جاوب هري يعني إسفانين من إسفان شيء وهري إسلوك تي سواري هذا صبقر أذيك هو فكر وحير لا بد أن يقول أيجن وين الجيم وليش أبو كالي يرك عليه وحير إلفورت عند جنا إلى إستراتفور جدت كوكيا له وين السنبوس كأفر تجس عن إير هذا سن وماش السنبوس كأفر تجس عن كان ده أذيك وحدوني إنه حاجة جدش كان صدق ويلس وحجور الله وقدره يوح كلامها وأنا مدقوري أكمل خنادان سو حاجي حاجي ديس ولا شيء كست
labada wiil way baxeen lacag aan loo dhiibay 10 baan waxa la yiri il for line ka bilaaba Romford Road mara baararka ku yaal Eeshiyaanka iga raadi bukaas bar Soomaali ku miyaan Eastigan asoon ay baxan asiga shukaansigiisa odag iska gal xajeed isla la sheekaysanayay wiilash way sawac tamaan markay 10 minutes da abo sambusa fargis baan la sannahay abo Romford Road si aad way si socdaan dukaan indada bidbu u gudba markii dambe odag wuxuu yiri de sheekada way dhamaatay aba hay masuwaysana insha Allah birta ana iskaraad sana iska soo laabta da xaaladda soo lagu nool yahay UK ii adduunka oo dhan da caruurta markay koraan da odaygi habarti de waqti ma helayaan anaga reer magaal ma liyo da xajiid inta wadna ma geeyno goobaha la fadhiisto reer magaal inta iska dhigna ma aragtay da shah lacabo kan dalka meelaha la isku shidayo ijwa rood inta aad geyso ama dukaan meel yar quraan kisto inta saanaga maqad de wax un shaaciray hadii kal caruurta dhalnay waa wada waardiye miiran waa caruur iskuulad wax loogu soo wada dhigay haddii ku arkaa adiga oo xaajada u heesaysa waxaan ugu leeyahay aab hay sheekada baa biladore aab nagi da sheekada sheekadaadu wada aab waan fahmay hadda nin naf dheer baa hay inta badhay si hore qaraamiga qaaday waxaan dhahaa in fiska heesay qaado kale wadna hay dhag leh iyo maxaa lahay jaceyl ayatin leh baan abuuro waad ogeedo adu waxaan rabaa xaajada inaan yara jilciso ma jilciski la isku haysta haddii laba bar laga baqlo adiga wax jilcinaya waxa aad haye you stop I know to you marka xaaladda saa lagu jiraa asxaabi horti ilaahana xafido ilaah subhanahu wa ta'ala hana xafido arurtani so clever way inta badan waxa keena in culayska uu qofku ku korka stresska uu qofku fikiraya de hooyadan way isdhiganaysaa adiga way isdhiganayaa markaas magaalo wada cayilan oo wada nimcaysan baan wadanahay wax jecel dhahna ma jiro waayo jecelki de halkaad ku sheekaysan leedahay inanti iyo inanki iyo inanti kale wixii aad wada buuxay indhaha soo wada taagan kulli mobile la haystaa habeenka lama seexdo haddaad mooday in guriga la seexdo qof seexdaaba jiri saaxiib wiilka dhigta baa doob waxa la dareen baa dilay doob dareen baa dilay de shaqarta hooyada aabaha waa lagu ogaanay inta badan haddii mudooyinka dambe waxa lagu heshay warooday dhageysa de caruurta maalinta oo dhan ayay maqiyeen hooshaad guda maalintii de habeenka iga dhigo aan kala dhigano saaxiib herkaas ma nolosha taagan waa true damaan habeen wax ma jiro nolosha habeen ma cadda de habeenka inta uun salaam marsado adduunka yar shaacirada qof walba ugu garay gabar haddii kale waxay tahay oo saalim dhaar waxaan ku weydiinayaa jimcada ka waran waa jimcada yanda waa jimcada war meeshan yurub la jimca ma jirtaan de uun somali ka saala shida ma kala garinaysa ma jimca ma sabdiya ma ahada ma qamis ba de waa wiil dhalinyaro inta albaabka is soo garaac wuxuu arkay gurigeega uunsa ka shidan oo yiri saaxiib waa iska noqona inta uu noqona bay waa batimida waa makhribe maymay saaxiib waa iska noqona heesh heesh aw noqona wuxuu yiri saaxiib guriga uunsa ka shidan oo uunsa hadduu guriga shidan waa problem wuxuu yiri aan hadda Soomaali ka madir dabeenka guriga uunsa ka shidan yahay wax baa jira marka caa wax baa jira umalay waa adiga ka dhigta saaxiib iga ma dhigaysaa dad saaxiib uunsiga subax waya la shidan wadanka ingiriiska uunsiga maalin kasta bilaashita ma jiro uunsigii jimcada inta lagu shido ama inta caano lagu kariyo waxaan maqli jiray hooyooyinka hore daxaajiga inta caano iyo heel la iskugu daray ayaa sariirta hoostiisa loo dhigi jiray oo hadii aku dhigay hadda frijeerka adiga caano ka cabtaa abina adag ku talla marka horti ilaahana xafida subxaana wa ta'aala ilaa ubad kaano xafida ilaa waxaan ka baryayna culaysyo badan ayaa jira waxyaabaha inta badan dadka waxay leeyihiin waa ay guurku u burburay ma aha walaad ninki inaagto kalma laakiin stress ayaa jira dadku way buuqeen dadku waxa weyn nolol adag baa lagu jiraa dadku waxa way shaqeeyaan way daalan yihiin oo ma nastaan seven no ma dhigmo haddaad aad u shaqeysaa canshuurtaana lagu badiyaa soo magaran guryahan dhisanno ma degno intaasoo guri ayaan dhisana ma degno miin isqof waxaana dad qalbiga ka daalan baana sidaas darteed waxaan u baahan inaan fikirno waa inaan runtii wax aan nolosheena ka bedelno waa in holadeeya la aado qofku inuu soo yara nastaa de xaajada inaan mararka qaarkood wacdaani iyo waxa isku mid ah horta wadaad miyey laakiin waxaan sax qalbiga aan ka jeclaa wadaad kan yiraahda dalxa ee Ankara degan oo runtii raggayna waxyaabo badan nolosheena ka bedelay in gabdhaha flower loo geeyo wadaadkaas aan ka bartay hadda ka hor college aan degan jiro Regent College la yiraahdo ayaa macallimadu waxay tireen marka aad haweenay isbartaan haddaad Soomaalitiin maxaad siisaan
كان هي انا ما بين الشيء وحن هي فلور فلور انا واحد بس انه ودي مين ولا مسيرا بكاس غورغا اني عند جنا صوماليا فلور بدنا ما هو هو يدي يدا اب فلور سينا انا ما اركن دني يرى مركا اهين انا جو فلور لسينا ما اركن فلور اورغي غورغا نو جوغا بس كون جير ما انا كست فلور كاسغا بس كون فلور اورغي جينا ما نفته اوكن أرجع مرة بس أنتوا إسكو إستاجو فلور إسكو عوني جروحي إسكو عوني جرو أرجع يا شباب فلور خلاو تلقى بعلم العذاب تبي قصش وحي ترساس ما تينا هذا أنت جوك تم حسمي هذا دمت إليه سنة بكاسو عنكو أركا تاس كذا فلور كسد حبامه والله بإيدي مش شغال درد أنا إن إنهم وذا غير مجانا إسكلي جاي وحنا ورني هو إن كيس هدي العذاب ده اللي يرى تعال لوس ويد نواسم إسي سلامت نويب بتتي أدليس هذا إنني يرشو كان ستو ما حد سيسا وحده وإن دقيه واحد اللي جاي قلي أتشكت أو فلور أنت قدو هتوجيسا وحاسس إنه فلور كانوا خاليا فينا وسدع بانو كني أسوي جدود قرع بدنو كيني لايك يعني أصحابته أنا وإني أخلي أنا إذا كأذين تالا دي قبلها حاسس كم جدا حتى هداد إن كان ولو قبلها الإسكرير مقال لي مدد إسكيري هنا حاجة ده مركز فلور وكانت عكلا ده أول جدود محيحد وما تبغى تخصص ليس محاط تخصص ليس والله العظيم تقبلي صباليد حاجيك حتى دور البقال سكنو برفور سو قدو قفت يرو قبل وكان وعام يد وحدونيسا تي وحن كاد الرمي جز العنان سي وحو جران ويلك فلاورك وحا مر خارتو ده فلاورك انت قلفت كف جسد شهبه لك دكتا انت علين اي كو سكرتو ير اد كدرست فلاورك نفتي جس سكعب برك هلا صبرو حتى حاجيت هدي كو دا محدونيسا ورب وحن دونا يما له ده اذن كاي فرحني ده هذا قول عاب ليبكسان لي بدلها أنا حافية ده رنتي سمار هذا أنا وحياة بس لكن كيان كستو يروح على دنكا كل جعل كأذن أقول لي ذنة ساسة تاشي كوين بدن أو كل جعل أن بوجا لإبن جري وحسوس تا ألف ليلة وليلة قصة لها عربي هذا لكن سمار كستو حام خلا هذا إبودري هذا إبودري ما بيسأل كم روتي على جذا نن روتي ما تطلع قصة الجحيم كوا دقيا سعيد قبلنا بسكين تروتي ولا صدره ولا الكي إذا دوت تقول هالك استاق واحد سوستا قبلنا مرك عجيت قلفت الله دير ويلك على دوت نجا بحلا عرق في السلام والله العد واحد سوستا طير إلنا لتابرك سعيد يجر وريح عفد الرواة دق قبلنا هلو ذا عجيك هسوق خادم ور قبلنا عجيت كل جذا دوت هو إذا وحي ولا ذا قبل ور قاعد نبكي على الصبر مرك قبلنا هنا إلهنا واحد في قبل اسمه الساكين وها حتى هذيك الكعلة يسمين لها يندي ويلش يا كده جن حاول قبله ما شاء الله إله قبله هنوع حفظه كين في المجال كان هنلفا مفلور كمر كان وده هنل يرهدون and thank you all وحكي الكاميرا و thank you صحيح فلور إيه كان هاي لين والجدد هذا وامح فلور كي قوته ده دتر المجال وإما أنا في المجال ربنا أسكلي كنا وياي كمر كحاجة جوجن سوماليا تايم هيرنجري هل كان تايم كبرت حتى هيرتان كيس جيت كان سلبك وليا والله العظيم قفر المقال إيه ربي حفت جيت كان والسوح جي جيت كان بركة هير مقال ما دام عير نخونا دولك أن كو يار كورنيو داتك أن فهنيو لو خد أن برنيو دوحنا ديري الملا أنا قاك أخلي بذر وي أنا قديم تنقرنينا دهنا للفهم والله بالله أصحابي إرقان وصاحبك سوخر هو المبادر يقيس يورك مخلق قلبك أهورا وعن حسوستان إن حليق الصومالية جعلك يقيس دلي ليلة جره البولها علمي كوله يذو آخر أهيا شيء هذا نودنا هجري أيام كوها يا وان كوه قط سالين أذيقنا كسو هيرو هلك أي مركزي حفلة داسة كده عجر ترير مقال عجر هاي ملينينا نكا دورا الله يدو ديني مركا أريد أصائدين هايا سمقر قبلها مركا أن ربي أنا يرى شو كان سيد محمد يهجر وكله وحسوسته ده أنا يرند مركا صح حسوسته صبح صلاة دخوف كل إسكام السلام صبح وين أكس مالك استان سمعي كسوان درا لكن ستن أذ حد حذني صبح لو بهي سلام كد والسلام تأذ قبلها كلا أدرس ما حد لا ده وحن كاس سلام الصدر إلابته وحن كوب السلام الصورة ذها قرآن كيو سيرة ذي رسول كيو صبر كي النبي أيوبيو سح سح هذا الرب كيو سفق سفق روحي جرا أن صوت دوب هذا الكو هدان كوجو سهوي وأن سحوي إلى أنت سدي بعد أرن لحد لو ها أريد رحمة الله إلو بعيه
دفنك السويان تنو بلاب كره لكن سهل جدا كتو أصحابي أهدي هذا وما سنتين هبين كان عا وقتي أصلا هذا نيو والله بقية تبنك بش الحد أصلا كلا بضكون إيه صدح إلا باتنك لا نمدا صدح إلا باتنك بش دول قاعدة إيه سنة كوني أفر بخلي أفرتني أفرت أي هجرية ده أصحابي حشك وأسلوية وحيو بحر ده بدن أهل قير أيام جدا قف كان أسر تجين هرت هاد عيسو إلهي معلم معلم كم ده حشك بيتين جرسين قبل بدن أهل قير أيام ربان إن حشك تجان لكن محرم الآن أيام جرتو وهذا لا سعتان محرم الآن يا الأسخو بحن سمقر محرم الآن يا لبحن حش كرتاري ما بقى دقيها مرنا عمرة ذن حاب بحن مركا إلهي سبحانه وتعالى ويلشب نشين ولا له هنا أينو نقال إنه أدولي تلاكين ستاس مركا حج حج يا سودو عيد يا سودو إن رنتي مهم أينو تاي إن أن رنتي أرمهاسي حاجي أن مركزي شفاقني أغانتا إن فهيمة وحي تير أول فاشن أول فاشن كا والله مرتدى كجر تلولا وقال هيد إنا بات رنتي وديها بالهيد أول فاشن كا هاد أرفتو هاد محابة دلي أول فاشن كا وحو قرع بدان مرتعات قرع بدان هاد وحا بتمن معابيس تهوست هذا محاو كجر إيو إنت محاو كجر إيو هذا محاو كدبا ديك معابيس تهوست هذا وحو كجر محاو كدبا ديك تاس مرتماء سبحان الله عيب عليك مع بيست هوست هذا محاو كجر أيا لقولي وابا ننو هيسي انت سومنين اي كذا هيسي لكن أبوانا دي هوري وادرين بكرتان مرتدى اي كوهد ليان سبيد فول كل يوحان في ليا ما لها يو رقي عانكا وعالم كويل ويلا الوحا عارك مرتدى ادوونا ما شاء الله إلهي دين بركيه إله سبحانه وتعالى وحاذي كبريا أوبتك إنو أولاد خير قبا أو باريال نوغد إيغو عليس كستا أجرينو إلا إلا دول قادو قفو لي با أو رونت ودن كان كونو العليس كو بديه لكن مرو لي بلسعو وإنا نخطا قف إسمارتا لغ دخاقا نولشان على السعون كار هدادا شمبرتا شمبرتا كان إيسان لدولي كرين إبكي ذي لأذا لولك أدنوش هداد إنتجريشن على سمين كرين إبكي ذي لأذا فضل إندها فورة قف كس إندها فورة ورخد كوسو لعادة إسكا إيغة ورقد هذا agreement اللي جلس إسكا إيجا واحد سميني إسكا إيجا وبتكين هل كي آذيان إيه هل كي كسونو قيان وديوت كسارة إيجا إيجا هل هو دبعي لأن يراد اللي بباهيستا إيجا اللي بباهيستا عروشت اللي بباهيستا 4 متر سكوير بمقاينا هل صبرو أنا جانا أن صبرنا إذن كان صبرا وبتكو سكسس بنغنية لكن هدو صبر كلمو وآبا قيالة بدل أرنقود عم هوي قيالة بدل ده أبد مكورين كرتب دول كان وبدك وينك باور بدين وبدك وحي الدنيا ندعو إله كبركي وذات علماء عربتا وحن كجع لها رونتي وحي أدعي يان حاسس كودة عرورت هودة ويلش هودة قبل هودة أي أدعي وحن إرمكا وذات أصاحي بنا وحلقا وحن إذنك وحيدين ويدنا إذنك هو وينك أدعينا ما بأرك سيو حجرا وآمسي سبحان الله وحاوي مركات دعوة ترجم عاد انت بدل مركات فرصتها لما كان دعوة شيخ سديسي إلهي قبل هيلا نو بركي إلهي هو يويك بركي إلهي هبلها بركي إلهي أسرك أسور الله ساس يل وذاتك سوى مالية ما بك هذا بابا هذا يكوت الله نارت جنان دقوه ما بلقارا first of all وإن أقيخي وناقا بيسك الله صعد ساك كدب قيبتك القوري دوش الله قد يسود دميه إلهي دي نحفظه إن هذا إبرالك النخبة أصحابي ما المفروض نوصي إن كلمة أيام بلاوني أورنت ما شاء الله ما في عنا مريسة شنشن بان ما بيدين نبي five بان only five بان only أقول على سيماي دربدي الحمد لله أوفر تاوسن بان يا صحراتي إلى وحنا كبرية إلى الله بدك إن نجار سينون بكرة سنة كان ده أنا جا لندن إنا عيدس إنك لما بدري ما تيلي 7 years لندن لنكو عيدة أي مجرد سنة كانكس إن شاء الله سنة كان وحان جعلها هاي قوبعة قرع بدن لنكو عيدة يا رب إلا أنك توغي تو تنك ربيا وذا إن قوبتان لندن ميل كدوان أنكو سو عيدة يستو إلا سبحان لكن هل كو كربو إهي ستو حيوي مدى 4 years 3 years وحان عيد سينجر عرور أدو بدن لكن
انت انا السفرين كورا وحاج على ان صدق ذا ودر ان شاء الله شنبان ما بدنا دين لها اسكو قبتها شق صدق ذا ادب ورب الله سالم دوري دبكيس ورك ابي كان عمل كاس وصوب جوا جبيني هذا ايه برالو كان اخذه وحاسو دي دونا ورر كلا واد حيس بدن انا ايدي سوق دبي حق الصومالي كسرنا ما بين كان ايدي ريف دي فلور كي لك عاجس ده بلا فلور وكذا هاد برخيص سدح بانو سو قالت اسكا يدا خلو دي هو يوين خلو دي ما موين خلو الشرف فلور كقروح ذا بدن اذن كان لالذي سوقت وبيه بكاس قريها ما بسوق ذا هذه فلور لقوه كان وهذا لالذي بيه لو شبع هذه سقوري بكو أولين داس لا كيس تغير عيب تيدا لها ذا بركة إذا كان هير مقالس كديك لالذا سسك سوقت قريها سوق لكتا حاجة كان مركو فلور كان إساقن هالكاسي أسر قروح ذا سدح ذا مال مود فلور كي قرقو يالن آد بو قروح بدنيهاي هبلب بدن أي هالكان كجر ما شاء الله هالو خير أيغن وإنت فلور كبفهنتان إيهان أو هريس فلور كمعين كيسو إنت برتان أصحابي فلور is beautiful قرقو روية حتى عروف تمرك الصبح أركان ولا هو مال مسدح مرك هو حيد دريم يا هو يدا يا أبا إني رومانتيكي هن لك أذي كوسو تاجن وجوك حاجت كوسو داجن دع تاجن كمان يصير الدبعية ده عروفتي إن هذا دريم هو يدا أبا إني هن دات رومانتيكا ده أيضا رومانتيكا نخنا لك هذا أذيك ما هو لك سنة مرك فضلا أن نقول والد يرر مجال أو نلاش واحد كبدل كره غير مجاله أو نلاش واحد واحد أندب عنه هدان دم عين هربان أسو علينا لك هدان أتكان وحب أتكانية هبا كان عاوه هالكاسي يكسو قب قبينيا وسديدي إي بركة وقتي قم مقالة دا لندن إي ودا كان إنجريس كاسعبي وحاسكو لافنا أنا والسالم سلام دورة وهو بلا توفيق السلام عليكم ورحمة الله وبركاته.